ستنا سبحان الله عطيرنا شارع العارض شارع العارض سلام كبرات تخاتلت مدبي أبزلكم سلامكم بزح مباركسنا إلى معانت مدبي كمزي أبزارسن أبز فيديو تكاتلوا وزلكم يكون استفعلي مدبات يزلكم متسألخو سلام كتتال نبحكي بتعمي وزحزنا كبرات حوات كمزي نريو زلنا سدت أب سعودي عرب لعلي 7 إثيوبياويان تسيفهم كحلفلنا إلهم تسديدهم كحلفلهم حالفهم نبحق بتعمي زحزنا كبرات حوات ببزحي كمزي شاري بلولو استفال عليه جبن جرم أب سعود عرب تأثيرهم زنوبرو أب ساعة زي 7 زخونو تسيفهم يبلولو بتعمي زحزنا كان يبحكي إذا سئل زي أقدمي رئيا نجور رئيا جن حكي مثلا دحر سب دقيمهم ليخهم لي بجها دمت خنهم كالاي كاسي نتهم كالوت صرف في حوات ناس جبن نخي قبرو ابتنات كامده بجها سرحالنا يلومني انا خا بخومي نزا فيديو حيزه مصيز لكم متان كنمهارلو سدات بتعمي زحزناكا بتعميو زبلكا اسكا مجمريا نزا فيديو ونسمعها 7 يوم حوات كمون تجارو علو أبو يمزول زلوا بحافش أجن 7 زخونو إثيوبياويان بتعمي زحزن نزموتو من قصة سمعتي وارسم بليس تم زلنا دما بقى أب حما زخونة فتاتان زخونة جبناتي عينو عين وافر بقى سلام جرنا بقى ندعي تايم وخطب لي خابقى عندي أنس زبلا يتأفيني نتهم سدراز قابير أملاخ ملو مسئلنا عن حيلني هابون بتعمي كبيديو بتعم من أي بحق عندي يحزنك بحقي مساكين حواتنا سلام حواتي سلام وكل عالم ذلهم ذلهني تعم زحزن أي بحق يحزن يحزن نقري لما عدت تعمي زحزن دم نسوهان بزحات هيوات اخواتنا هم عالتي بسعود عرب سئلنا لنا بزحات زيقاتنا يوم بزحات تقار اللوغة يحزني نايب حق عظيم حرنا يتبهال كاظيم حارنا بجاهم تقار حواتي بجاهم كاوزخو فوق سراح كحماق سراح بجاهم نفسهم مرحقوا جنزب طرح يترؤي هفت طرح يترؤي بيزاهم لابزا مدرب جنزب حسكم يخونكم يتفوتئبكم ومطيحهم بجاهم جنزب كتول هيوتكم يتهبروا بيزاهم ساعتكم تميتهم بدحرهم للساقل صدرهم بيتسوكم عالتكم ولادكم حواتكم لا أمرأي بجاهم سلاز جابهر سلا يسوع كريستوس أو زحما صراح توافيركم تصرح لهم تقارب بجاهم سلازي هر بجاهم أو غدمهم تاهم صنحكم يتفلطي تاهم لقاتمكم يتفلطي بجاهم سلازي هر بجاهم تعمي زيقاتاتنا تقنص إلى ملولومي حما سمعنا حما رئينا نكاتاتلون كنينا إنا نيرنا تفردي تعمي جين حما بجاهم كلهم تقارو خاوز نقر ذي دحان بيزاهم سلذي هر سلمدهاني عالم سلا يسوع كريستوس سلذتنا مريم سريحهم من لهم سريحهم بالعوريتكم بالعوالا خوفلكم تميت موتو هيوتكم عقلكم لا صدرهم لا بيسوكم سايخ لكم بما لا خالق بل يخلي كاو كفو كاوتي خاطرا مترافي محرنا حوت كاو كفو نقري محرنا يدحننا توعد ذل صدرا توعد له بيتسوي من لو سن لونا له موتو الحلف كاي خويننا بيزاهم احواتي بيزاحتكم سلذيهر تقاروا سلذيهر احواتي كاو سرح زيوت بيزاهم
زي أيه لكم كاو كفو محارنا محاركم أملاخ بطاري زغابير املاح كابزي صورنا خبراتي حوات ناي بحق بطعم زحزنكا زفوتون ببزحي شرب لولو مجمرات صحفتي بوست مستبهلت انا اامنكم بقى اسك قليله ابتو كومنت خمس راخو خا ناي بحق حق مخاني تعذيبه دحرغن نزا فيديو نتي تايبهال مسلا اخو لي دغيمم كالوت سبات جن بقى بليس كبراتي حوات اب حما نغرات ابزي حقاو نغرات اين وافر بقى زغابير املاح سدتنا يحصلنا كابوتي خامتراف املاخ بقى بعلو يحلونا بحقي زيت لنقف نسنات بچيكانه مبر سدرابيتنا مساكين ابرس غواهي بقى بتعمي زحزن تعمد فليتيا تعلت ابلع اليقين كحلفلنا يلوم كيدوم كبراتي حوات كي حلفلهم خلو بتعمي زحزن የኤርትራ መንግስት بزخونه زغابير املاخ منግስተ ሰማያት ይዋርሶም ንስድራቤት ሙሉእ ምጽንናዕ ይሃቦም ንሕና ኸ ፕሊስ ንጠንቀቕ በጃኹም ክብራት ይሕዋት ንጠንቀቕ ኣብዚ ሕጋዊ ነገራት ኣይንዋፍር ብፍላይ ድማ ኣብ ዓረብ ሃገር ዘለኹም ኣብ በዓል ስዑድ ዓረብ ዘለኹም በጃኹም ተጠንቀቑ ዞም ሕዋተይ የኢትዮጵያን አየር መንገድ የአየር ክልሉን እንዳይጠቀም ከልክሏል በጣም ዝብለና ዘሎ መንግስቲ ኤርትራ ወይ ካ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ መንገድ አየር ናይ ኢትዮጵያ በአየር ናይ ኤርትራ ንኸይትንቃሳቀስ አጊድዋሎ ንኸይትንቃሳቀስ በቲናትና ናይ አየር ናይ ኤርትራ ሲ ንኸይትሓልፍ ንኸይትረግጽ ከልኪልዋ ይዝብል ዘሎ ባድ ዜና ነው ያገኘሁት كبير زينا يرخيبه زلخو بمريت تعاصيو كاكلسي بقى باير كاعصواني ኢትዮጵያም ዝሓስቡ ዘለው ኦሬዲ ከዓጽየማ አጊዶማ ይዝብል ዘለው ጉዳይ ሚኒስትሩ ጌዲዮን ጢሞቴዎስ ከተናገራቸው ነገሮች እኔ በጣም ከባድ የሆነው ነገር ዛሬ ተናግሯል ምናልባትም ቀይ መብራት የሚበራበት ሰዓት ላይ ደርሰናል እዚ ቀይሕ መስመር ዘብር ወይ ካ ቀይሕ መብራት ዘብር ይዩ በጽሕና ያዘለና በጣም ሓደገኛይ በጣም ከቢዲው ይዝብል ዘሎ بزياده ግን እቲ ናይ አየር ናይ ኤርትራሲ በሐፈሻሲ በቃ ንኸይትንቃሳቀስ አየር ናይ ኢትዮጵያ ተኸልኪላ ማለት እዩ የኤርትራ መንግስት የኢትዮጵያን አየር መንገድ የአየር ክልል እንዳይጠቀም ከልክሏል ይሄ በጣም አደገኛ ዜና ነው በነገራችን የኢሳያስ መንግስት እቅዱ ምን ነበረ መጀመሪያ በመሬት ይዘጋሉ ቀጥሎ በአየር ይዘጋሉ ከግብጽ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ሲ እቲ ናቱ ዕላማ ዝነበረ መጀመሪያ በመሬት ከዓግትዋ ወይ ከእግድዋ ከልክሏን ኢትዮጵያ ብድሕሪ ድማ በአየር ብላዕሊ በሃዋው በቲ አየር ናይ ኤርትራ በት መንገድሲ ክትሐልፍ ከም ዘይብላ ቡኻ ከዓጽዋ ንስዩ ምስ ግብጽ ተማኺሮም ምስ ግብጽ ተሰማሚዖም ጋር ተስማማው ኢሳያስ ይሄንን መሬቱንም እንዝጋባቸው ቀጥለን አየሩን እንዝጋባቸው መሬቱን ለመዝጋት ጥምር የሆነ የጥፋት ዘውግ ትሪያንጉላር የሆነ አደራጁ በሶማሊያ በግብጽና በኤርትራ የእርኩሶች ትሪያንግል ምንድነው ያን ያደረጉት ኢትዮጵያን በመድር ለመዝጋት ነው ቀጥሎ ደግሞ በአየር ለመዝጋት ይሄ ዛሬ ተሰምቷል ማንንም ቆም ብሎ የሚያየው መሆን አለበት ብያለሁ ህዝብና بزخونه كبرات حوات زغابير املاخ كابكينات كابزوق ودوق يحلونا بقى يوصنا مسكينا حزب سي اخلكا يبولو زوق ودوق قدم حجي دكتور ابي استزاربو اسك حبيرنا نسمعيو كمون بريزيدنت ኢሳያስ አፈወርቂ استزاربو قدم حجون حبيرنا نسمعيو كله ندامص كابناي تمالي وق غنا قصلو አይዳህነን وق مالت سب طرح بليو زخيد زيكونس اتحجر كم حجر عملي زغبرا وق طفعتيو تذكر بسركه انتاي كنركبينا نو واقع يا وق ولا حنتي كساران برطقمت بحال يقولون كبرات حوات تاي زركب كا وق تاي ترفلو مستغراي ما قدفو مسكالوت تواغيها تاي تركب تاي ترفلو
ገንዘብ ይብልናን እንዳበልካ ብልጽግና ከምጽየ እንዳበልካ ውግዝ ይባል ንመንግስትና كن سمعوا كن زاربلو نفط ነገር አይኮነን ወግ ወልሓንቲ ድለናኒ በቃ ብፍላይን ህዝብ ስውግ ወልሓደ استغراي يكون مسكروت حساب افلايتنا بكتئن للزبن نفتح بو من قدرون كفتح ناخ الناس نابتوخسيخ نعتو فصيمنا يحسبن مني وتسجاجنيا مني نتوكينات زدل يزول لدا أمون دحر تحدا كينات يدلينا تحدا وجه حماقي وجه يلا دحر زول كينس مني زدل يزول بحاف الشاقن بك أسيد ليتناها زيد ما كفلت بزا حالة فكلت عمد ناب وجه زوسد زكال بزوح مخنياتك والله تحسب ناس كم قدم زنبرنا انت قوينا بزوح ريزن نيرونا بزوح مخنيات نيرونا ግን ውግ ኪሳራ ስለዝኾነ ውግ ሰብ ስለዝፈልእ ናይ በሐቅ نحن ናይ ውግ ሐሳብ የብልናል There's no freedom of the press, there's no freedom of speech. I can understand where you come from, and this is again another boring joke based on fabrications. What, can anybody leave the country Yeah, is أتاقوا يزبال زي بلو confidence وكنا أنا بتعمي قرم زولان when they want to? Did you enjoy the show yesterday? Can anybody leave the country when they want Did you to? enjoy the show yesterday? Can anybody Did leave you the country see when they people want in to? the streets? Anybody can leave this country anytime. If they can get a passport. What is it to get a passport from a country you deserve to be a citizen for? What about freedom of the press, freedom of the speech? Eritrea jails more journalists than any other country in the world. Why do you have to resort to These are lies. بابا يسي أحطاطاك يلنا حساوي تيلا You don't jail These journalists. are lies. These are lies of Jazeera International, deliberately distorting facts to give the impression that this country is in a war footing and so many things. Iran is here, Israel is here, we are supporting Houthis, we are supporting terrorists. You name it. You are using these lies to serve an agenda for destabilizing this region. I would ما أنتاكو تبتخ يدي ما أريح بابا يسون عنا اللي خام يا أخ أورب أشال تقبل لنا نير كان هزب نمبر سواي كأخدي ما أعرف قلنا تم هزب سي نعناسي قرب قولي يختب لنا يجيبك بابا يسو never do anything to But attempt you're to telling me lies, destabilize you're the region. telling me I'm trying to lies. get to كما زقبر كما ينقر زبحل وق زدليو والكسبات يوم وق يبلو كم درفي نقول مشيتن وق زربات سمة زينا ناتنا يكون نزي حزب تግራይ كم عاز قبر كما ينقر زبل نبعلك تحسبوا زلك ነገር قديمك مزراب ህዝቢ ዓመን ኢልካ ፖለቲካ ኢልካ ተሰርሖ እምበር ብወገነይ ከምዚ ዘመሰለ ድለይ የብልናን መንግስት ፌደራል ህግ خبر እየ ናይ ልዕልነት ህግ ኣብ ኢትዮጵያ ኣደላይ ስለዝበለ ውግእ ከፍት እየ ከም ዝበለ ጌርካ ክውሰድ የብሉን ውጋይ كبرات هوات ازي ناي حجي خيمسلكم ببزح بز تيك توك شرب لولو بفلاي عب ساعات زمالتي قلنا حجي خيمسلكم قدم حجي استزاربي نان هجي زبلنا هج دما بكلاش يكونن هج دما بوتادر يكونن حزب هج مخبار ناي بوليس ناي عقابي هجن بيت فردن سراحيو عقابي هج
ቤት ፍርድን ፖሊሲን ከመልካ ውግት ብለው እዚ ውጋ አይኮነን እዚ ናይ ህግ ልዕልነት ምኽባር እዩ ካብዚ ወፃኢ ናይ ውግድለት የብልናን ውግ ንኹሉ ኢትዮጵያ አደላ አይኮነን حጂ ብዝተካለ መንገዲ ንልማት ንስራሕ ንብልጽግና ጥራሕ ዝውል ገንዘብን ግዜን ዕውቀትን ጥራሕ ይዘለና እምበር ንካል ክፉ ሐሳብ ቦገነይ አደላይ ዝብል እምነት የብለይ ከምዚያ ዝበለ ወረ አደላይ አይኮነን ዝብል እምነት ይዘለኒ Eritrea is not for sale. Eritrea is not for sale, not for Iran, not for Israel, not for the United States, for nobody. If Eritrea is not for sale, then how do you justify providing arms for Hamas? And how do you justify providing arms we don't even have any diplomatic relations with any Palestinian organization. No, but you're allowing Iran to supply arms through Hamas, through you. You also... Where are the evidences? Do we need weapons from Iran? If we want to give it to anyone, we don't need weapons from Iran. We have enough, we have more than we need. We can arm 3-4 governments. We don't need weapons from Iran. We do not have the political will to work on behalf of anyone in this region, never. And if it's not political will, then what is it? Because they are going through you, through Sudan. There is no Iranian presence in this region. But there is Iranian presence. They're helping you off Assab, and they've got a military base there. They're helping you with your oil refinery. I would invite you to go to Assab and see. There is no refinery there. This is a joke. There is no refinery there. Okay. ክቡር ቀደመ ሚኒስትር ያው ዝነበረና ነውሕ ግዜ ይወስደለም መስለኒ ብዙخنا መወዳእታ ንህዝብ ትግራይ ከሕልፈው ዝደልዩ መልእክት ተልይዎ ንህዝብ ትግራይ ከሕልፈው ዝደልዩ መልእክቲ ኣብዝዋን እዚ ህዝብ ትግራይ ካብ ዝኮነ ዋን ንላዕሊ ብዙሕ ዝተማረ ቴክኖሎጂ ዝፈልጥ ሳይንስ ዝፈልጥ ናይ ዓለም ኩነታት ዝፈልጥ ሓይል ሰብ ኣለዎ ዝብል እምነት ኣለኒ ካብ ቀደም ዝበለጸ ብዙሕ ህዝብ ኣሎ ብትምህርቲ እውን ስለዝፈ ብዙሓት ተማሂሮም ዘለዉ ብወገነይ ብዙሕ ሳይንስን ቴክኖሎጂን ዝፈልጡ መንእሰይ ኣለዎ ዝብል እምነት ኣለኒ ብዛዕባ መንእሰያት ትግራይ ወይ ካብ ብዛዕባ ህዝቢ ትግራይ ብዛዕባ ትግራይ ይዛረብ ዘሎ ማህፀን ህዝቢ ትግራይ በብዘበኑ በብኩሉ ታሪክ ኢትዮጵያ ትሪኢኻ በብዘበኑ ጀጋኑ መውላድ ተጠዋ ይበለትን ትማሊ ጀጋኑ ዝወለደት ትማሊ መራሕቲ ዝፈጠረት ትግራይ ሎሚ ነቲ ወቅቲ ዝመጥኑ ጀጋኑ መራሕቲ ሊቃውንትን ፈለጥ ሳይንስን ናይ ዓለም ኩነታት ብግቡእ ዝርድዑ መንእሰያት ዘይትፈጥሩሉ ምክንያት የለን አለ ኢለውን አያምንም በወገኔ Eritreans applied for asylum last year alone, and that 1,800 cross over every month into Sudan. Why are they leaving the country? These are lies. These are your lies. So people are not leaving the country? That's another United Nations estimate. Give me the evidences. Give us the evidences. We would like to see evidences. According to those reports, the population of this country is out of town by yesterday, according to those statistics. They're fleeing from the country. Of course, the most high-profile one, you've had the football team, which disappeared in Kenya. They're seeking asylum. Those athletes in Scotland, they're also seeking asylum. So this is news to me. It's news to me. Really? I've never heard anything like that, and I'm not bothered if people go there, if they ask for asylum here or there, if they're looking for jobs in the United States, in Europe. Why would I bother about that? One of the reasons that many of the people leave is because of the indefinite military service for both men and for women. For the very harsh conditions and the fact that you can never leave.
Why is there this? This is another lie. Again, another lie. أديو كل حسيتي له أبايس كل حسيتي بقى كل حسيتي استبلي زلخي منيتاري مزبلو دو مناسياتي وصلو دو على جن عفريت دو جلسي كل حسيتي عدنا سلامي زلو عدنا تبلصق يا زلا عدنا بيلا زلا ايتحسون دا الجرس يبلا لبابا يسو بزخنا تكن ولينا نبارات مرحتي حوحتون بدقومن دقومن كامنو لو تግራይ ኮነ ኢትዮጵያ ብናይ ትማሊ ሐሳብ ብናይ ቀድም 50 ዓመት ሐሳብ ሎሚ ክትመዋይ ትኽእልን ናይ ባልካ ህዝቢ ብደርቢ ከፊልካ እትፍርቁናተዩ እትፍርቁ ተኸፋላዩ እትፍርቁ ድማ ባንዳዩ እትፍርቁ ድማ ከምዚዩ እንዳበልካ ብደርቢ ከፊልካ ንሓደ ህዝቢ أبزح بوت عبلكا من راح زكا على مثلاً زيناي دربين كفافة لزخونة حساب تمالي صار يكون لومي جن كسر زك على مثلاً بدك زي تعمن تقراي بتحدش ولدو زي تمرح تقراي كتقوت كتبلصق كتلمع قابزلو صقمات كتوص اي تخيلن بقى توم ناي قدم حجيسي عبيتيهم بقى اريغوم واتحساسبهم ولاسي اريغي بقى انا زمن سياتي يدفلهم من سياتي يمرحو من سياتنا تحالفنت يمصيزو زله بحصر زبلات سب بزخونه غزي حساولو بزخونه غزي ناي مردا اقملو ግን እታ አቅሜ ሁሉ ሻ ከፋይ ትብልን حداش تولد እንዳመጸ ተኸይደለው ካብት ማሊውን ውድቀት ክምሃሩ አለው ንምንታይ ውድቀት በአሉ ዝመጸ ዝብል ሐፊሎም ገምጊሞም ክምሃሩ ይግባይ ዝመስለኒ ወአብ ወለዶ እምነት ይብልካን እንት ኮይኑ ንወለዶውን ሐገዝ እንዳገበርካ አይተዳላውን እንት ኮይኑ በቀጣልነት ልማት በቀጣልነት ብልጽግና ከመጻ ይኸልን ወጋይበልናን ህግ ይዝበልና ህግ ድማ በክላሽ አይኮነን ህግ ድማ በወታደር አይኮነን ህዝብ ህግ ምክባር ናይ ፖሊስ ናይ አቃቤ ህግን ቤት ፍርድን ስራሕ እዩ ክብራት ህዋት ደጋጊ መخنግሮኩም ፈቱ ነጊሮክሜ ምናልባት ጽብገርኩም መታን ክትሰምዑ እዚ ቪዲዮ እዚ ናይ ሕጂ ኮነን ናይ ቀደም አቃቤ ህግ ቤት ፍርድን ፖሊስን ከመልካ ውግት ብለው እዚ ውጋ አይኮነን እዚ ናይ ህግ ልዕልነት ምክባር እዩ ካብዚ ወጻይ ናይ ውግድለት የብልናን ውግ ንኹሉ ኢትዮጵያ አደላ አይኮነን ሕጂ ብዝተካለ መንገዲ ንልማት ንስራሕ ንብልጽግና ጥራሕ ዝውል ገንዘብን ግዜን ወቀትን ጥራሕ ይዘለና እንበር ንካል ክፉ ሐሳብ بوغني أدلاي زبل أمنت يبلين كم زيادة زبل وراء أدلاي يكونن زبل أمنت يزلني يا كينات يدلينا ندلاي يكونن كبرات وات كينات كسارة راي عنوة راي بحدا خوينا نحقرين وقع إلو كقدمو أي خيلن الزي بتاريخ حقرنا አይተራን ንቅድሚው ቢነብር ዝብል እምነት ይብለኝ ኤርትራሲ ዓዲምካ ንዓን ትግራይ ንህረማ ሓቢርና ኢልካ ዚያታ ሕቶ መንግስት ኤርትራ ኣብዚ እዋን እዚ ኢትዮጵያ ምስካሎት አገር ዘለዋ ሓደ ጸገማት ንምፍታሕ ዝተፈለየ ተራነት ጻውተ ይዘሎ دليت ناي منغست إيرترا إثيوبيا مسكاروت بسلام كوينا مس إيرترا زلون ناي قطبان ناي بوليتيكان دبلوماتيك سراح عبيو تماهيشو بحبار كنتقامينا زبلنبر وግ
ህዝብ ኤርትራ አይደል መንግስት ኤርትራ አይደል ህዝብን መንግስት ኢትዮጵያ አይደል مساعتهم قريب كام مسكالوتون وجز بقال زربا كيفتر أبي نحاول نتسرح يسره الله زي كله سوز فلتو إيز مثلني نمنجس إيرترا بحافشة إيو زدنا أمزلوا مالتي حجين تاير رقيبهم مريت سلام كلاس قبر انترفيو كبرات فات سلامي وردلنا بك أتاي كنبل منجس إيرترا أبزي وانزي ኢትዮጵያ መስካሎት አገር ዘለዋ ሓደ ጸገማት ንምፍታሕ ዝተፈለ ተራነት ጻውተ ይዘሎ ድሌት ናይ መንግስት ኤርትራ ኢትዮጵያ መስካሎት በሰላም ኮይና ምስ ኤርትራ ዘለውን ናይ ቁጠባን ናይ ፖለቲካን ዲፕሎማቲክ ስራሕ ዓብዩ ተማሂሹ በሃባር ክንጥቀሚና ዝብል እምበር ውግእ ህዝብ ኤርትራ አይደል መንግስት ኤርትራ አይደል ህዝብን መንግስት ኢትዮጵያ አይደል مساعتهم قريب كام مسكالوتون وجز بقال زربا كيفتر أبي نحاول نتسرح يسره الله زي كله سوز فلتو إيز مثلني بوجني سلام يوردلنا اسكهورات سلام يوردلنا بالبي صلاه نغور صلاه كسزي كاب كلهم كستات زخفان طاغله زي بلو كس ايو حزبنا كاب نايت مالي وق غنا قوسلو ايدحنن وق مالت سب طرح بليو زخيد زي كونس اتحجر كم حجر عمدي زغبرا وق طفعتيو بسركه انتاي كنركبينا نو واقع تاي زركب كاوق تاي ترفلو مستغراي ما قدفو مسكالوت تواقيها تاي تركب تاي ترفلو والحنت عنوت بالنا ندابلكا بالصقنا كمصي ندابلكا وجز بال منستنا كن سمعوا كن زاربلو نفتو ነገር አይኮነን مستغراي يكون مسكالوت حساب أفلايتنا بكتئن للزبن نفتح بو من قدوون كفتح ناخع الناس نابتوخ سيخنا عدتو فسيمنا ينحسبن زيد ما كفلتو بزا حالة فكلت عمد ناب وق زوسد زكئل بزح مخنيات كوالو اتحساب ناس كم قدم زنبرنا انت خوينا بزح ريزن نيرونا بزح مخنيات نيرونا ግን ወገ ኪሳራ ስለዘኾነ ወገ ሰብ ስለዝበል ያ ወገ ሰብ ይዝበል አخبራት ይዋት ወገ ጥቅምት ባህል ይብሉ ኩላህና ክንፈልጥ ይግበናይ እቶም መንግስት ሃግደፎሞ ንሕና ከም ህዝብ ግን ሰላም ክንጉስኩስ ይግበናይ نحنا ناي وجه حساب يبلنا كما زجبر كما ينجر زبحال وجه زدليو والكسبات يوم وجه يبلو كم درفي نقول مشيتن ناي وجه زربات سمة زنا ناتنا يكون نزي حزب تግራይ كما زجبر كما ينجر زبل نبالكات حسبو زلكا ነገር ቀዲምካ مزراب ህዝብ ይዓመን ኢልካ ፖለቲካ ኢልካ ተሰርሖ እምበር بوغني كم زي زمثله دليت يبلنان منجست فيدرال هج خبريه نايل النت هج اب اثيوبيا عدلا يسزبله وج كفتيه كم زبله غيركا كوسد يبلون وج يبلنان هج يزبلنا هج ما بكلاش يكونن هج ما بوتحدر يكونن حزب هج مخبار ناي بوليس ناي عقابي هجن
ቤት ፍርድን ስራሕ እዩ እሞ ናይ መን ኢላ ትፀገም አንቱም ሰባት ውግእ የለን ውግእ አድላይ ይኮነን ክንዋጋ ይብልናን ይብሉሞ ግን ኦኬ መን ይሞዳ ትፀገም ዳሞ መን ይትፀገም ዘሎ አቃቤ ህግ ቤት ፍርድን ፖሊሲን ከመልካ ውግእ ትብለው እዚ ውግእ አይኮነን እዚ ናይ ህግ ልዕልነት ምኽባር እዩ ካብዚ ወፃኢ ናይ ውግእ ድሌት የብልናን ውግእ ንኹሉ ኢትዮጵያ አድላይ አይኮነን حجي بزتكعل من قدي نلمات نسرح نبلصقنا طرح زول ገንዘብን ጊዜን ወቀትን ጥራሕ ይዘለና ነበር ንካል ክፉ አሳብ ቦገነይ አደላይ ዝብል እምነት የብለይ ከምዚያ ዝበለ ወረ አደላይ አይኮነን ዝብል እምነት ይዘለኒ ስለዚህ ከምዚ ክንሰምዖ ዝጻናሕናይ ክቡራት ይሕዋት ውግእ አይድልናኒ እቶም መንግስትታት ሓለፍትታት እሶም ንጥቅሞም ጥራዮም ዝዛረቡን ዝገብሩን ንሕና ከም ህዝብ ግን ንሰላም ክንጉስጉስ ይግበናይ ምክንያቱ ኣብ መወዳእታ እንድሕር ኩናት መፅያ ተጎዳእትን ተሃሰይትን ንሕና ኢና ንኸውን ጥቅሚ ትበሃል የብሉን ካብ ውግእ እቲ ህዝቢ ተጎዳኢ ተዘይኮይኑ እቶም ዝረብሑ እቶም መንግስትታትን ሓለፍትን እዮም በቃ ንወንበሮም ንጣውሎም ስለዝቃለሱ እዚያ ክብል ዝደሊ ንሰላም ንዘምር ካብ ውግእ ወዲ ውግእ እግዚአብሔር አምላኽ የድሕነና ጸሎት ግበሩልና ሁላትኩም አቦታት አሽሽቲ ዓበይቲ ስለዚህ ክቡራት ተኸታተልተይ ናይ ሎም ማዓንቲ መደበይ ከም ዝመስል በኋላ ተሰብ በኋላ መደብ ክሳም ንራኸብ ሰላም ወሰናይ ቻው